part in our new episode of your favorite program, Ras Al Hawa, specifically mathematically. For every Tuesday, we meet again, and we are going to complete our curriculum for this week, and we are talking about the related time rate. In the first part of this episode, you talked with Mr. Medhat about the geometric application and how we get the equation of the normal and the equation of the tangent, and how could we deal with the slope of the tangent using the first derivative. Now we are going to use the derivative, but in the other part. It's called one of the most important lesson of this year is this related time rate. But before we start our new lesson, we have to welcome, as usual, Mr. Medhat Lesha. مرحبا بك Mr. Medhat. We missed you. ربنا يخليك. Mr. Medhat, احنا هنتكلم على related time rate, وده درس كتير من الطلبة بيعتبروه يمثل عائق شوية ليهم بالنسبة لهم في الامتحان. قد يكون ان هما ما بيتناولوهوش صح, او ما بيقدروش يعملوا كفرنج لكل الايدياز بتاعته. عشان كده احنا بنحاول نوعدهم ان احنا النهارده ومن خلال العرض بتاعنا ومن خلال المراجعات اللي هنعملها بعد كده على الكالكولس, هناخد كميه من الافكار اللي موجوده في المسائل قبل كده اللي جت في امتحانات قبل كده, ومسائل الايفالويشن بوك ومسائل البيوبلز بوك لانها مهمه جدا, اللي تغطي كل الافكار المختلفه في الريليتد تايم ريت. ريليتد تايم ريت مينز سمثينج ديبندز على التايم. ايه الفرق بين الريليتد تايم ريت والاوردينالي ديفرنشيشن؟ ده اللي هنعرفه دلوقتي مع مستر مدحت. اتفضل يا مستر مدحت. طبعا حضرتك قلت اوردينالي ديفرنشيشن, يبقى ديريفاتيف وذ ريسبكت تو اكس, يبقى هتديني ساعتها الفانكشن بتاعتي دي واي باي دي اكس. لكن النهارده بقى في الريليتد تايم ريت ذا ديريفاتيف وذ ريسبكت تو تايم, يبقى على طول كده اول كلمه هلاقيها موجود عندي هقول له كده ان the related time rate يبقى على طول the derivative with respect to x, the derivative with respect to t, sorry t, which means if y is a function of x, then by differentiate both sides with respect to time t, then we get dy by dt equal, what about f of x? Its derivative is f dash x. But multiply dx over زي dt. مهمة جدا. اوعى تنسوا دي يا ولادي. The same multiply system of implicit. dx by dt. Derivative of x with respect to t. تمام. Example صغير كده بسيط يعني. If y equal or y square equal 5x power 3, then by differentiate both sides with respect to t, then y square it is 2y dy by dt, اوعى تقولوا dy by dx يا اولاد, equal 5x power 3, its derivative is 15x power 2, derivative of x with respect to time dx by dt, and we substitute and so on. Okay اولادي, don't forget the derivative with respect to time. Derivative with respect to time. Okay? Thank you. طيب. مثالي ان احنا نروح للاكزامبلز على طول. لان الجزء الثيوريتيكال هو بس depends على الحتة دي اللي هو بتعامل مع derivative with respect to time like الimplicit function اللي احنا خدناها المرة اللي فاتت. بالضبط. طيب. نروح للاكزامبل واكزامبل نمبر 1. A particle moves along the curve y equals 5x minus x power 3 such that its y coordinate decreases at the rate of half unit per second, and its find the rate of a change of the slope of the tangent to the curve with respect to time when x equals 3.
لو نقرا كده المساله تاني بتاني بقى شويه، عندنا بارتكل موفز على لونج كيرف y equal 5x minus x power 3 such that its y coordinate decreases at the rate of half unit per second. half unit per second يبقى على طول ان ال y decreases بالريت، يبقى كأنه هو عاوز او مديني given dy by dt و decreases تبقى بنيجاتيف half unit per second. find the rate of change of the slope. العادة انا بس عايز اعلق عليها معظم المسائل كان بيطلب مني find the x coordinate، the change في x coordinate، يديني ال y ويطلب مني ال x coordinate، او يديني ال x ويطلب مني y coordinate ويديني point. هنا هو عامل تركيبة معينة، انا كده كده هروح احسب حاجه، وبعدين الجديد هنا ان انا فاين ذا ريت اوف تشينج اوف ذا سلوب. طب ما هو السلوب ريت اوف تشينج اوف ذا سلوب ويز ريسبكت تو تايم. في هنا عايز حاجتين نخلي بالنا منها، السلوب هو الديريفاتيف، الفيرست ديريفاتيف وذ ذا فانكشن ويز ريسبكت تو اكس. بالظبط، يبقى انا هجيب الفيرست ديريفاتيف للفانكشن وذ ريسبكت تو اكس عشان تو جيت ذا سلوب اللي هو هيبقى عندنا از يوجوال ام. تمام. بعد كده سكند ستيب find the change rate of a change of a slope. rate of a change of a slope means derivative of a slope but here with respect to time. شوفوا اللفة بتاع المسألة، ياخدوا بالكم يا أولادي من لفة المسألة. هو هنا في الأول قال لي كده find the rate of a change of the slope، يعني إذا هو with respect to time، يبقى هو لو أنا سميت السلوب M يبقى عايز دي M by dt، عايز دي M by dt. طب ما انا عشان اجيب دي ام باي دي تي يلزمني بقى الاكس والواي ودي اكس باي دي تي ودي واي باي دي تي ودي واي باي دي اكس كمان عشان اعمل لها الدريفاتيف. ننفذ بقى الكلام ده كله ازاي؟ هو مديني دي واي باي دي تي بنيجاتيف هاف، وقال اند ات اكس ايكوال 3، يبقى المشكلة ان انا عايز اجيب دي اكس باي دي تي، يبقى هاخد الرول دي واقول له كده باي ديفرنشيت بوث سايدز وذ ريسبكت تو تي، واي اتس ديريفاتيف دي واي باي دي تي ايكوال 5x، يبقى 5 دي اكس باي دي تي minus x power 3 3x power 2 dx by dt. substitute dy by dt negative half 5 dx by dt unknown minus 3 x equal 3 square 9 multiply 3 27 dx by dt. 5 minus 27 يبقى negative 22، يبقى negative half equal negative 22 dx by dt. ويبقى finally وصلت ان dx by dt now is equal to 1 over 44. وعندي dy by dt اهي negative half، وعندي كمان x equal 3، يبقى محتاج ان انا اطلع slope of tangent to the curve. طيب يبقى محتاج الاول اجيب slope of tangent. طب الequation of curve كانت، طيب معلش بس قبل ما نكمل، بس انا معايا اتصال، معايا شازا من اسكندرية. الو الو، مساء الخير يا شازا. اهلا بيكي. استفسارك بخصوص ايه يا شازا؟ استفسارك بخصوص ايه؟ خط قطع. حاول تكلمينا تاني. طيب حاول تكلمينا تاني يا شازا ونتابع مسألتنا من سلمتها. فعندنا محتاجين نجيب السلوب اوف تانجنت، فكانت equation of curve y equal 5x minus x power 3 by differentiate both sides with respect to x then dy
by dx equal 5 minus 3 x square. يعني slope of tangent هنسميه m أحسن ويبقى 5 minus 3 x square. بقت المسألة بتاعتي إيه دلوقتي؟ How to find the rate of change of the slope with respect to time. اللي هو ترجمته على طول يبقى dm over dt. بالضبط كده. ومعلش لما سمعت هتوقع الام دلوقتي او السلوب بتاعي هو function of x. بالضبط. يعني عشان في حاجة بس ولادنا ممكن يغلطوا فيها. الام بالنسبة لنا هي function عشان ادرج بلا derivative. انا مش عايز الفاليو بتاعه السلوب لان في ناس ممكن تعمل سبستيتيوشن باي فاليو فتطلع الام رقم فساعتها لو جبت الديريفاتيف هيبقى ايكوال زيرو وده طبعا شيء مش صحيح او خطوه غير صحيحه. يبقى هنقول له باي ديفرنشيت بوث سايدز وذ ريسبكت تو تايم تي ذن دي ام باي دي تي equal 50 minus 3x squared تبقى 6x point dx by dt. Substitute x كانت عندنا بكام؟ 3. لا موجودة كانت ب 3 و dx by dt احنا طبعا جبنا دلوقتي 1 over 44 يبقى تطلع negative 2 مع 3 تدي مع 6 تدي 3 22 يبقى 9 over 22 واليونت بتاعتي هتبقى يونت بير سكند ويبقى هو ده السلوب اوف تانجنت تو ذا ريت اوف تشينج اوف سلوب اوف تانجنت. تمام. طيب نروح لنوع تاني من المسائل اللي بيعتمد شوية على الجيومتريك. واحدة هتبقى فكرة مختلفة عن الثانية. دي فكرة بتعتمد على الجيومتريك ابليكيشن او الجيومتريك بروبرتس بتاعت الفيجرز اللي عندها. If the lengths of the two legs of right angle triangle are 8 and 6 centimeter. And if the first leg of right angle triangle. تمام. If the first leg decreases at the rate of 0.5 centimeter per minute. اللي هو بالضبط نفس الترتيب respectively يعني and the second leg increases at the rate 1 centimeter per minute. Yeah. Find Andy two requests. Number one, the rate of increase of the rate of the triangle after of the area of the triangle after 2 minutes. Yeah. Number two, the time at which this increases stop. برضو احنا هنختار طريقة دلوقتي وعايز اقول ليه احنا هنعمل كده يا مستر متعب. في المسألة اللي فاتت احنا قلنا ان الواي تشينجز كانت بنيجاتيف هاف اعتقد كان بنيجاتيف هاف فقلنا دي واي اوفر دي دي تي ايكوال نيجاتيف هاف. احنا مش هنعمل هيك كده المرة دي. احنا هنحاول نوجد فانكشن اوف تي function of t عشان اقدر اعمل الديريفاتيف بشكل اسهل من الطريقه اللي فاتت. تمام. لان انا استخدمت بالطريقه اللي فاتت هيكون عندي some kind of substitutions لو نسيت اعملها المساله مش هتطلع صح. تمام. يبقى في عندنا طريقتين للحل دلوقتي بس لازم نكون مركزين في كل طريقه ماشيه ازاي. يا اما نحسبها بقى عن طريق ان احنا نجيبها function of time t زي ما قلت حضرتك بالظبط. يا اما بقى زي ما قلت برضو احنا ممكن نسمي دي اكس ودي واي ونجيب بقى دي اكس باي دي تي ودي واي باي دي تي بس ساعتها مش هتعامل مع الايت والسيكس بالظبط نخلي بالنا طيب فيبقى حسب بقى ما احنا عايزين. طيب نستخدم الطريقه اللي هي الفانكشن اوف تي. اوكي اتفضل. عندنا ادي رايت انجل تريانجل نسميه اي بي سي. AB كان 8 وBC كان 6 سنتيمتر. فبيقول بقى ايه the length first leg اللي هو ال 8 decreases at the rate of 0.5 سنتيمتر per minute. نترجمها بقى ازاي دي بس. هي دي بقى المشكله بتاعتنا دلوقتي. طيب ناخدها واحده واحده. بالظبط. لو التايم لسه ما عداش at t equal 0 اللينث او الليج دي اللينث بتاعها equal 8 after 1 second yeah. هتبقى 7.5
تمام. After 2 seconds هتبقى 7 لأنه هو decreases by half. يبقى 2 by 7 اللي هي 7 sorry. اللي هي by half by 1 بعد كده half times 2 بعد كده half times 3. تمام. يبقى أنا أقدر أقول إن ال y دلوقتي is a relation equal 8 minus half t. يبقى نقول له كده at it any time t t a b equal 8 minus decreases half t سنتيمتر. تمام. نروح للسكند ليج. ايوه هي increases at a rate 1 per minute per minute. يبقى برضو after 6 plus 1 t عشان increases after 1 هتبقى 7 after 2 تبقى 8 بالضبط كده. يبقى برضو bc equal 6 plus 1 t which is t سنتيمتر. جميل. يبقى احنا جبنا AB وجبنا BC. يبقى بالتالي دلوقتي هو طالب ايه؟ طالب rate of change of the area. What about the area of a right angle triangle? Half times base times the height. It is equal to half AB multiply BC. يبقى equal half 8 minus half T multiply 6 plus T. rate of change يبقى انا عايز اجيب ال rate dA by dT equal half bracket كبير derivative first by second plus derivative second by first. derivative first يبقى negative half multiply second 6 plus T plus derivative second T equal 1 multiply 8 minus half T. طالب مني rate of increase of area of the triangle after 2 minutes. After 2 minutes يبقى when T equal 2 يبقى نحسب dA by dT substitute T equal 2 6 plus 2 يبقى 8 و negative half يبقى negative 4 و 8 minus 1 7 negative 4 plus 7 يبقى 3 يبقى تطلع على طول dA by dT equal قلنا 3 multiply half يبقى 3 over 2 سنتيمتر per minute. ده كان الجزء الأول في المسألة بتاعتنا. الجزء الثاني بقى بيقول ايه؟ الجزء الثاني as seen in the screen the time at which this increase stop. شوفوا الكلمة يا ولادي افهموا الكلمة دي يا ولادي. بيقول the time at which the increase which the increase stop increase stop. انا عرفت ان ال area increases by the rate 3 over 2 centimeter per minute. طب هنا ال increase stop يعني إذن dA by dT equal what? Very good. يبقى نقول له كده when dA by dT equal zero يبقى على طول ال bracket half multiply 6 half multiply 6 تبقى negative 3 negative half multiply T تبقى negative half T plus 1 by 8 plus 8 plus 1 by negative half t negative half t equal 0 يبقى negative t other side of positive t negative 3 plus 8 يبقى 5 equal t يعني t equal 5 minute. يبقى after 5 minute the rate of a change of the area will stop increasing. Okay my dear. Thank you. طيب نروح لنوع تاني برضو من المسائل و life application مثل ما تحدث. Yeah. A ship is sailing west at 9 a.m. with a velocity 20 km per hour.
After 1 hour, another ship sailed from the same point with 40 kilometers per hour at 60 degrees northwest. Find the rate of increase of the distance between the two ships at 11 o'clock. نقراها تاني من سمعتها عشان نفصصها. A ship is sailing west at 9 a.m. with velocity 20 kilometers per hour. After 1 hour, another ship sailed from the same point with 40 kilometers per hour at 60 degrees northwest. Find the rate of increase of the distance between the two ships at 11 o'clock. At 11 o'clock. الحقيقة إحنا من يعني حلينا two examples دلوقتي كان بيديني الرول وإحنا كنا بنعمل لها derivative. والderivative was respect to time. لكن المرة دي الرول نفسها مش موجودة. طيب يا ترى عشان نقدر نجيب الرول هنعمل إيه؟ Very good. هنضطر الأول نرسم المسألة. وبعد ما نرسم المسألة تعالوا نتكلم فيها مع بعض شوي. احنا عندنا الvertical axis the east the west وده كان north ده كان ساوث ودي الاوريجين بوينت بتاعتي فبيقول لي a ship is sailing with west at 9 a.m. and with the velocity 20 kilometers per hour after 1 hour another ship moves after 1 hour يعني كانت الساعه كام بقى الساعه 10 يبقى اذا من الفتره من 9 ل 10 الشيب الاولى مشيت لوحدها 20 كيلومتر يعني بقت في البوينت نسميها ايه بعد كده مشيت بقى جزء تاني بقت عند البي يبقى هنا دي كانت 20 كيلو after one hour التانية بقى مشيت من زيرو من الاو ومشيت بقى ايه in direction 60 degree northwest يبقى الانجل مع الويست وتبقى الانجل 60 degree دي بانجل 60 degree وبقت هنا عند البوينت نسميها سي طالب مني the rate of increase of the distance between the two ships at 11 o'clock at 11 o'clock يبقى دي كانت الديستانس between them هنسميها اس يبقى انا عاوز اجيب كأن بالضبط كده the requirement now ds by dt what is equal ده المطلوب مني at 11 o'clock ها يا ولادي الرول بتاعت الريليشن دي فين فين الريليشن اللي انا هعمل لها دريفاتيف ما هي دي مش موجوده طيب تعال نعلم ولادنا ازاي يفكروا في المساله اللي فاتت كان عندنا رايت انجل تراينجل تمام وكان هو محدد لي الاريا فكان مسهل عليا شويه تمام طب اول حاجه لازم ابص على الفيجر اللي قدامي والبروبرتس اللي موجوده عليه واللي انا درسته قبل كده اوكي اللي موجود قدامي يا مستر مدحت هو تريانجل ده اولا تاني حاجه عندي انجل واحده اللي هي انجل 60 تمام الانجل دي انكلودد بتوين تو سايدز عليهم ريليشن او فيهم جيفن هو مديها لي معنى كده ان انا قدام فيجر شويه ريليتد او قريب للكوزاين رول او الكوزاين لو اللي احنا خدناه السنة اللي فاتت يعني اذا دلوقتي كده كأني انا دلوقتي في مسألتي محتاج ان الرول اجيبها منين بالضبط كده عندي تريانجل وفي تو سايدز معروفين with respect to time وانجل between them of measure 60 degree والريكوست هو السايد الاوبوزيت للانجل دي بالضبط يبقى على طول كوزاين رول يبقى على طول تفكيري ينحصر بقى في ان انا اتحول الى الكوزاين لو تمام طيب يبقى هقول له بقى in triangle A B C O sorry
او بي سي بي سي سكوير ايكوال بي او سكوير بلس او سي سكوير ماينس 2 بي او ملتبلاي او سي ملتبلاي كوزين انجل بتوين ذم 60 ديجري. يلا بقى نشتغلها زي ما احنا عايزين. بي سي كانت اوف لينث اس يبقى اس سكوير ايكوال بي او. وات از بي او ايكوال؟ بي او نقدر نعملها برضو بطريقتين زي ما عملنا في المساله اللي فاتت. ينسمي بي او كل بي او كلها اكس، يا اما ناخدها على طول از تايم لانها يونيفورم فيلوسيتي. ومعنى يونيفورم فيلوسيتي يبقى على طول الديستانس ايكوالز الفيلوسيتي في التايم. يبقى بالتالي هنا نقدر نقول له ان او بي كله عباره عن 20 بلس 20 اي 20 تي سكوير بلس او او سي. يبقى دي كده بقت 20 تي او سي كان ماشي 40 يبقى 40 تي يبقى 40 تي سكوير ماينس بي او 20 بلس 20 تي ملتبلاي او سي اللي هي 40 تي. وطبعا كوزين 60 بهاف كانسلد ويز 2 يبقى هي دي الاس بتاعتي. طب الكلام ده بيقول امتى؟ ده بيقول لي ات 11 اوكلوك. اه التفكير هنا بقى. هل هبتدي من الساعة 9 ولا من الساعة 10؟ هي دي بقى المشكلة بتاعتي. لا انا لازم ابتدي يا ولادنا من التايم اللي التو تشيبس موفد توجذر اللي كانت الحركة فيه للتو تشيبس مع بعضيهم. بالظبط. اللي هي بدأت الساعة 10 اوكلوك وهو طلب مني ات 11 اوكلوك. معنى كده ان انا بستخدم التي ايكوال 1. تي ايكوال 1. يبقى بعدنا عن ان تي ايكوال 2 بقى. لا تي بقت ايكوال 1 عشان خاطر احنا حسبنا ان تي ب 1 لما كان في الفيرست مينت سوري في الفيرست اور اللي هي من الاول الاي دي خلاص. وبعد كده هما الاثنين بداوا الموشن بتاعتهم واحده من اي وثانيه من او افتر 11 اوكلوك من 10 لغايه 11 يبقى 1 اور. طيب قبل ما نعمل الدريفيتيف معانا اتصال. عبد الله من الشرقيه. الو. السلام عليكم. عليكم السلام ورحمه الله وبركاته. وعليكم السلام. اهلا يا عبد الله. ازيك عبد الله؟ سامعني يا عبد الله؟ اتفضل. اتفضل يا حبيبي. سؤالك بخصوص ايه؟ يظهر ان في حاجه في الاتصالات النهارده. معلش برضه الاتصال اتقطع. نكمل الدريفيتيف بتاعنا. طب حاول تتصل تاني يا عبد الله. يبقى هنقول له هنا وين تي ايكوال 1 نحسب الاس بتاعتنا وات از ايكوال. يبقى الاس بتاعتنا ايكوال اس سكوير ايكوال بوت تي ايكوال 1 فهتبقى 20 بلس 20 باي 1 يبقى 20 يبقى 40 سكوير بلس 40 تي سكوير باي 1 يبقى 40 سكوير ماينس 40 باي 40 يبقى 40 سكوير يبقى اس سكوير ايكوال 40 سكوير يبقى اس ايكوال 40. يبقى عرفت ات 11 اوكلوك يبقى الاس بتاعتي في الوقت ده كانت ب 40 لكن الريكويرمنت دي اس باي دي تي. يبقى هناخد الرول دي ونبتدي نعمل لها ديريفاتيف اللي هي اس سكوير وهعمل لها ديريفاتيف وذ ريسبكت تو تايم. فيبقى اس سكوير اتس ديريفاتيف هتبقى 2 اس دي اس باي دي تي تبقى
to S ds by dt equal 20 plus 20 t all square نزل الباور 2 هيبقى 20 plus 20 t multiply derivative bracket 20 t its derivative 20 plus 40 t square نزل الباور 2 هنكتب 40 t multiply coefficient 40 t derivative 40 minus and عندي 40 t multiply 20 يبقى 800 t يبقى minus 800 minus 40 by 20 يبقى 800 t square يبقى 800 multiply t square 2 يبقى 1600 t كده جبت 2s ds by dt. طبعا دلوقتي خلاص بقت سهلة جدا, هعمل substitution, هشيل الاس واحط مكانها 40, هشيل الt واحط مكانها 1, احسب الds by dt يبقى 2 by 40 ds by dt requirement equal to 20 plus 20 يبقى 40 و 2 by 20 40 يبقى 40 square plus 240 و 40 يبقى 1600 يبقى نقول 2 في 40 square minus 800 minus 1600 يبقى هنا اقدر اعمل divided by 2 و by 40 يبقى هنا divided by 40 يبقى دي راحت by 2 هتديني 20 2 مع ال 40 هتبقى هنا في 40 هنا 2 by 40 يبقى 80 divided 800 divided 10. 80 يبقى 10 1600 divided 20 20 يبقى cancel 20 و 40 minus 10 تبقى 30 واليونت بتاعتي تبقى كيلومتر بير اور. This is the final answer. يا اولادي طبعا هو كل فكرة المسألة يعني اعتقد يعني الفكرة كلها العامة عشان لما قال لي at 11 o'clock هيبقى يعرف هل احنا فاهمين ولا لا, هنحط له تيب كام, تيب 1 ولا 2. طبعا دي اكيد هتتوقف بقى على فهمك للمسألة. واحدة قامت at 9 o'clock والتانية قامت 10 o'clock. طبعا انا هعتبر التايم لما هما الاثنين بدأوا مع بعض الموشن بتاعتهم. اوكي تمام ثانك يو. فكرة كمان يا مستر مدحت ونروح ل problem number 4. A ladder AB of 10 meter long rests against a vertical wall of height 6 meter at a point C of the ladder. If A slides away from the wall horizontally with velocity 2.5 meter per second, how is the ladder slide down the wall when the top B reaches the edges of the edge of the wall? برضو المسألة دي على فكرة يعني محتاجين ان احنا نفهمها كويس. تمام. يعني هنا عندنا في لادر واللادر مش ريست على فيرتيكال وول وجراوند. لا ده هو يعني زي ما يكون كده مرتكز يعني في بارت منه بره السور كده زي ما بيقول. يعني اذا لما احب ارسمها بقى فهضطر الي الهوريزونتال لاين وده كان اللادر وهنا كان على الفيرتيكال وول اللي هي كانت اوف هايت 6 ودي بوينت سي فوق وفوق لا في الوول في الوول بوينت سي هو تحت على الهوريزونتال اي على الهوريزونتال اي 8 اي طيب بين بوينت هو كان اسمه اي بي هو سماهولي اصلا دي بي ايوه سوري ودي كان بوينت سي بالظبط كده تمام كده. طيب بعدين بيقول برضو ان البي موفز اواي فروم ذا هوريزونتالي
و velocity 2.5 meter per second. يبقى أنا عندي دي velocity 2.5 meter per second. طالب مني ال rate بتاع البي من ال vertex نفسها, يعني من ال distance بتاعت البي. يبقى هنا بدأت من البي كانت بالهاي ده, بعدها بشوية نزل التاني, بعدها بشوية نزل التاني till B reaches to the point C. يبقى أنا لو أنا محتاج في المسألة بتاعتي دي محتاج إن أنا أبتدي أدرس كل الـ variations اللي عندنا. أنا محتاج أولا الـ C اللي هو اللادر لينس بتاعه كان كله 10. لو كانت الحتة دي لينس X يبقى الجزء ده 10 minus X. دي اول حاجة. محتاج ان الهايت بتاعي ده اسميه واي, فمحتاج اجيب دي واي باي دي تي. يبقى الريكويرمنت بتاعي دلوقتي هاو تو فايند دي واي باي دي تي ايكوالز وات. طيب يلا بقى نبتدي. كمان عندي في تحت في الدينوميتر على الهوريزونتال لاين هسمي الديستانس دي زد. What is the relation now between X و 6 و Z? X و 6 و Z. طبعا على طول right angle triangle. يبقى عندي X square equal 6 square plus Z square. طيب اول حاجة. نجي حاجة تانية. طيب لو كانت ال B وصلت لل C يبقى الاكس بتاعتي تبقى بكام؟ مش هتبقى بتين برضو. يبقى لما نعمل substitution يبقى 10 سكوير equal 6 سكوير plus z سكوير. يبقى الزد هتطلع ب 8. بس انا دي ما كنتش محتاجة, ده انا المحتاجة دي اكس باي دي تي. يبقى هاخد نفس الرول دي اللي هي نمبر 1 دي واعمل لها ديفرنشيت بوث سايدز. ان 1 with respect to time t. يبقى اكس سكوير تبقى 2x دي اكس باي دي تي ايكوال z سكوير 2z dz by dt. يلا نعمل substitution كده. x كانت بكام يا ولادي؟ كانت ب 10 ودي x by dt unknown equal z equal 8 by dz by dt كانت 2.5. يبقى بالتالي 8 multiply 2.5 divided 10 يبقى dx by dt equal equals what? It is equal to 2 meter per minute ولا second? Second. Second. يبقى dx by dt equal 2 meter per second. بس برضو دي ما كانتش الريكوير, ده هو الريكوير بتاعي تو فايند زي ما اتفقت معاكم اهو دي واي باي دي تي. يبقى انا عايز اجيب ريليشن بتوين اكس وواي, واكس وواي تيجي منين يا ولادي؟ من السيميلاريتي للترينجل ده مع الترينجل الكبير. يبقى على طول فروم the two triangles يبقى عندي x over 10 equal 6 over y. نبتدي يبقى x y equal 6 by differentiate, مش انا عايز دي y by dt بقى, يبقى differentiate both sides
with respect to t يبقى x dy by dt plus y dx by dt equal 0. Substitute بقى دي x كانت عندنا x 10 dy by dt require plus y كانت عندنا ال y ب 8 تبقى ب 8 ولا ب 6 سوري و dx by dt احنا جبناها دلوقتي كانت عندنا ب 2 equal 0 يبقى finally dy by dt هتبقى equal 12 divided 10 يبقى negative 1.2 meter per second. وشايفين بالنيجاتيف ليه بقى؟ عشان هو decreases بيه. اللينس ده كده after time هيبقى كده after time يبقى بيحصل له عملية ايه؟ decreasing يعني يبقى في الوقت ده هتبقى بالنيجاتيف عندنا. اوكي ماي دير ها يا ولادي. طبعا هو الوقت خلاص يعني اوشكنا بس انا عايز اقول حته صغيره في الرسمه اللي هي اللي موجوده دي ان كده برضو في مسائل كتير اللي هي مساله البول واللامب وكلام من ده بالزبط. كل المسائل دي اللي هتعرض المسائل دي هنستخدم فيها السيميلاريتي للاسف وقتنا فعلا انتهى مستر مدحت لكن على وعد ان احنا لسه برضو هنستكمل بقيه الافكار وبشكر حضرتك على حلقه النهارده وبشكركم اعزائي الطلبه على متابعتكم على وعد بلقائكم في الاسبوع القادم عشان نستكمل رحلتنا مع الماثماتيك نترككم في رعايه الله والسلام عليكم ورحمه الله وبركاته